إلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء
قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. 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 ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد. اللهم صل عليه وسلم. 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 أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد النبي. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. يا ربنا واعف عنا وامحو الذي كان منا. يا ربنا واعف عنا وامحو الذي كان منا. يا ربنا واعف عنا وامحو الذي كان منا. يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام. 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 يا ذا الجلال والإكرام أبتنا على دين الإسلام. يا قوي يا متين اكف شر الظالمين. يا قوي يا متين اكف شر الظالمين. يا قوي يا متين اكف شر الظالمين. أصلح الله أمور المسلمين. صرف الله شر المؤذين. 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 يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير. يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير.
يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارد الهم ويا كاشف الهم يا من لعبده يغفره ويرحم يا فارد الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارد الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم أستغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا أستغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا أستغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعظما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وصحابه الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد
بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي وأصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين لصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد باعلوي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية وإلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين
الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير، وأن تتطلل علينا بكل خير، وأن تجعلنا من أهل الخير، وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير، وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وصحابنا من كل محنة وفتنة وبؤس وضير، إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعد لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السن منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السن منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السن منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അള്ളാഹു സുബ്ഹാനഹു ഖബൂലാക്കട്ടെ. മകൾക്ക് സുഖമില്ല എന്ന് പറഞ്ഞു റസീന ഇസ്മായിൽ മക്കൾക്ക് ദുആ ചെയ്യാൻ വേണ്ടിയിട്ട് പറഞ്ഞു. അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല അദ്കാറുകളൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് എത്രയും പെട്ടെന്ന് പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നൽകുമാറാകട്ടെ. പൂർണ്ണ ആരോഗ്യവും ആഫിയത്തും ഇസ്സത്തും എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല മക്കൾക്കും അവർക്കും നമുക്കെല്ലാവർക്കും നൽകുമാറാകട്ടെ. അദ്കാറുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല എല്ലാ അസ്വസ്ഥതകളും ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷയങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല തീർത്തു തരുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ആദ്യ ബൈത്തും ചൊല്ലി നമുക്ക്
അവസാനിപ്പിക്കും ഇൻഷാ അല്ലാഹ്. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ്. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ ഹബീബല്ലാഹ്. ആദി ഔവൽ മഹിതരായി പടച്ചു വെച്ച മുഹമ്മദാ. ബദറിലും ബദറിലെങ്കിടുന്നോരെ കാണുവാൻ വിധിയേകല്ലാഹ്. സ്വലാത്തു വസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ്. الصلاة والسلام عليك يا حبيب الله. മക്ക മണ്ണിലെ താരമേ റൗള വാഴുന്ന സുനമേ ഇഷ്ഖറിയാതെ ചൊല്ലിടുന്നേവർ സ്നേഹഗീതവും കേൾക്കണേ. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ്. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ ഹബീബല്ലാഹ്. ആറ്റലായൊരു അഷ്റഫുൻ നബി പാടിടുന്നീവർ ആശയായി ആഗ്രഹങ്ങളേറെയുണ്ട് കുബ്ബചാരത്തിൽ ചെന്നിടാൻ. സ്വലാത്തു വസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ്. الصلاة والسلام عليك يا حبيب الله. പാപമാലെ കാർത്തു പോയൊരു കൽബും കൊണ്ടിവർ വന്നിതാ. പാപഭാരങ്ങൾ തീർത്ത് കൽബകം റാഹ നൽകണേ സയ്യിദി. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ്. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ ഹബീബല്ലാഹ്. മഹ്ശറ മണ്ണിൽ എത്തും നേരത്ത് കൈവേടിയല്ലേ യാ നബി. മൗത്തിനേരത്തും ഉമ്മത്തി എന്ന് ഊരത്തോരാണൻ വാരിദി. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ്. ഹബീബല്ലാഹ്. ഹൗലിൻ പാനവും നൽകണേ ഞങ്ങളെ സ്വർഗത്തിൽ കൂടെ ചേർക്കണേ. അതിമോഹമാണെന്നറിയാം തങ്ങളെ കൈപിടിക്കണം ഞങ്ങളെ. സ്വലാത്തു വസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ്. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ ഹബീബല്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല കബൂലാക്കട്ടെ.
നാം ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് എല്ലാം നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. ارحمنا يا راج سيدا يا مالك الجبار يا خالق يا رازق يا الله. ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഇതിന്റെ എല്ലാം മിസ്ലി സവാബ് മുത്ത് നബിയുടെ ഹദ്റത്തിലേക്ക് അംബിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, ബദരീങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, മജ്ലിസുമായി ബന്ധപ്പെട്ട് പങ്കെടുക്കുന്നവർ ആരൊക്കെയുണ്ട്, ഞങ്ങളിൽ നിന്ന് ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരിൽ നിന്ന്, പങ്കെടുക്കുന്നവരിൽ നിന്ന്, സഹകരിക്കുന്നതിൽ നിന്നൊക്കെ ഞങ്ങളിൽ നിന്ന് പലവരും മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ട്. അല്ലാഹുവേ, അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ എല്ലാ പ്രതിഫലം നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഖബർ നീ വിശാലമാക്കണേ റഹ്മാനെ. പാവങ്ങളൊക്കെ നീ പുറത്തു കൊടുക്കണേ റഹ്മാനെ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ആ മണ്ണറ നീ മണിയറയാക്കണേ അല്ലാഹ്. ആ ഇരുട്ടിൽ നിന്ന് വെളിച്ചമേകണേ റഹ്മാനെ. സ്വർഗീയമായ എല്ലാ സൗകര്യങ്ങളും റബ്ബേ ഖബറിൽ നീ നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ മരണം എവിടെ വെച്ച്, ഏത് സമയം, എപ്പോ, എവിടെ വെച്ചെന്ന് ഞങ്ങൾക്കൊരാൾക്കും അറിയില്ല. അല്ലാഹുവേ, ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങൾ ചൊല്ലിയ അദ്കാർ ഹദ്ദാദ് റാത്തീബ് അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മരണ സമയം നന്നാക്കി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബിയുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് വരിക്കുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തില് അല്ലാഹുവേ, സാധുക്കളായി ഒരുമിച്ചുകൂടി ഞങ്ങൾ എല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. ഈമാനി സലാമത്താക്കി തരണം അല്ലാഹ്. ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബജീവിതത്തിലും സമയങ്ങളിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും ആരോഗ്യത്തിലും സർവ്വ മേഖലകളിലും റബ്ബേ നീ ഖൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റി തരണം റഹ്മാനെ. മനസ്സിൽ ഒരുപാട് വിങ്ങുന്ന, നീറുന്ന, പുകയുന്ന ഒരുപാട് വിഷമങ്ങളുള്ളവരുണ്ട് അല്ലാഹു. എല്ലാം നീ അദ്കാറുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് റബ്ബേ നീ നീക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹു അയച്ചുകൊണ്ട് വിഷമം പറഞ്ഞവരുണ്ട് അല്ലാഹുവേ, കള്ളു കുടിച്ചുകൊണ്ട്, അല്ലാഹുവേ, ലഹരി വസ്തുക്കൾ ഉപയോഗിച്ചുകൊണ്ട് അല്ലാതെ നടക്കുന്നവരെ കൊണ്ട് പറഞ്ഞവരുണ്ട് അല്ലാഹുവേ. അദ്കാറുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ, ഈ മാസത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ, അവരുടെ ഞങ്ങളെല്ലാവരുടെയും ദുശ്ശീലങ്ങൾ അല്ലാഹുവേ അദ്കാറുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് റബ്ബേ നീ മാറ്റിത്തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നീ മാറ്റിത്തരണം റഹ്മാനെ. നന്മയുടെ പാതയിലേക്ക് ഞങ്ങളെ നീ നയിക്കണേ റഹ്മാനെ. അതിനുള്ള എല്ലാ വഴികളും നീ തുറന്നു തരണേ അല്ലാഹ്. തിന്മകളെ തൊട്ട് നീ വിദൂരത്താക്കണേ റഹ്മാനെ. നന്മകൾ കൊള്ള ഞങ്ങളുടെ ഹൃദയം നീ അടുപ്പിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹു, ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നിന്റെ പൊരുത്തത്തിലായി കൊണ്ട് ജീവിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. ജീവിക്കുന്ന കാലം അതെത്രയുണ്ടെങ്കിലും ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തോടെ, സന്തോഷത്തോടെ ജീവിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ഒരു ആവശ്യത്തിന് വേണ്ടി ഒരാളുടെ മുന്നിലും കൈ നീട്ടേണ്ട ഒരു അവസ്ഥ ഞങ്ങൾക്ക് ഒരാൾക്കും റബ്ബേ നീ നൽകല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്ക് ഒരാൾക്കും റബ്ബേ നീ നൽകല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നീ നൽകല്ല റബ്ബേ. ഞങ്ങളുടെ ബിസിനസ്സിലെ, കച്ചവടത്തിലെ, ശമ്പളത്തിലെ, സാമ്പത്തിക മേഖലകളിൽ റബ്ബേ നീ ഉള്ളതിൽ നല്ല ഖൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹു, അതുപോലെ ഒരുപാട് വിഷയങ്ങൾ പറഞ്ഞവരുണ്ട്. എല്ലാവരുടെയും വിഷമങ്ങൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ടെൻഷനുകൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. മനസ്സമാധാനം നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായി ചെയ്തു പോയ ഒരുപാട് എണ്ണിയാൽ ഒടുങ്ങാത്ത തെറ്റുകൾ ചെയ്തു പോയവരുണ്ട് അല്ലാഹുവേ. ഞങ്ങളൊക്കെ പാപങ്ങൾ നീ പുറത്തു തരണേ റബ്ബേ. അല്ലാഹുവേ, ഈ മാസത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട്, രാവിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു
കൊടുത്ത് നീ മാഫാക്കി തരണേ റബ്ബേ. മക്കൾക്ക് സുഖമില്ലാതെ പറഞ്ഞവർ അല്ലാഹുവേ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ പ്രിയപ്പെട്ട ജീവിച്ചിരിക്കുന്ന മാതാപിതാക്കളെ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ നൽകണേ റഹ്മാനേ. രോഗങ്ങൾക്ക് നീ ശമനം നൽകണേ അല്ലാഹ്. പ്രഷർ കൊണ്ട് പ്രമേഹം കൊണ്ട് വല്ലാത്ത വേദനകൾ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന ഉപ്പമാരുണ്ട് അല്ലാഹുവേ. പങ്കെടുക്കുന്നവരുണ്ട്, കേൾക്കുന്നവരുണ്ട് അല്ലാഹുവേ. പ്രവാസ ലോകത്തുള്ളവരുണ്ട് അല്ലാഹുവേ. നീ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ അല്ലാഹ്. തരിപ്പ് കടപ്പ് മൈഗ്രോന പ്രശ്നങ്ങൾ ഡയാലിസിസ് ചെയ്യുന്നവർ, കിഡ്നി സംബന്ധമായ രോഗമുള്ളവർ, ഹാർട്ടിന് പ്രോബ്ലം ഉള്ളവര്, ഊരവേദന നടുവേദന അങ്ങനെ പറഞ്ഞ ഒരുപാട് ശാരീരികമായ വേദനകൾ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരെ അല്ലാഹു എല്ലാ വേദനകളും നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. 5 വഖ്ത് നിസ്കാരം നല്ല റാഹത്തോടെ സന്തോഷത്തോടെ ഖുശൂഓടെ ഭയഭക്തിയോടെ നിസ്കരിക്കാൻ ഞങ്ങൾക്കും അവർക്കും എല്ലാവർക്കും നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا شهر رمضان. وفقنا في الصيام والقيام وتلاوة القرآن. اللهم പരിശുദ്ധമായ റമളാനിന്റെ വക്കിലാണ് ഞങ്ങളുള്ളത് അല്ലാഹുവേ. റമളാനിലേക്ക് നീ എത്തിക്കണേ റഹ്മാനേ. സൽക്രമങ്ങൾ ധാരാളം ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ റബ്ബേ. ഇതിലൂടെ ഞങ്ങളുടെ ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഈമാനിന്റെ ഖുർആനിന്റെ വെളിച്ചം കൊണ്ട് ഹൃദയം നീ പ്രകാശിപ്പിക്കണേ റബ്ബേ. പാപങ്ങളൊക്കെ നീ പുറത്തു തരണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയം കൊണ്ട് കൂട്ടത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനേ. അല്ലാഹുമ്മ റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനത വഖിനാ അദാബന്നാർ. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻതസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അൻതത് തവ്വാബുർ റഹീം. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആയുസ്സ് അല്ലാഹു ബർക്കത്ത് നൽകട്ടെ. പങ്കെടുത്തവർ, ലൈക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയവർ, പിന്നിൽ പ്രവർത്തിച്ച അഡ്മിന്മാർ അടക്കമുള്ളവർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവിധ ഖൈറ് ബറക്കത്ത് എല്ലാം ഏറ്റേറ്റ് തരുമാറാകട്ടെ. വിഷമങ്ങളൊക്കെ തീർത്തു തരുമാറാകട്ടെ. ആരോഗ്യവും ആഫിയത്തും സന്തോഷവും സമാധാനവും എല്ലാം നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك إن شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته.